بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 3 جمادی الاول، 3 ہی منگھر دی تاریخ تے 18 ہے اڄ نومبر دی تاریخ۔ ݙینہوار ہے ہفتے دا، چھݨ چھݨ دا، سیٹرڈے دا۔ میں ہاں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ کل ہک اساں ویڈیو بݨائی لاہور دے وچ تھیوݨ والے حادثے دے اتے۔ جیڑھا حادثہ نہ ہا، دراصل ٹارگٹ کلنگ ہئی۔ نیوے ݙٹھی تاں اوں ویڈیو کوں ونڄ کے ݙیکھ گھنو۔ میں ہوں تسلسل دے وچ ڳالھ کریندا پیاں کہ کݙہیں اسلام دے حدود و قیود دے اتے، انہاں دے پچھوں چھپے ہوئے فلسفے دے اتے غور کیتے وے، توجہ دے نال سوچݨ دی کوشش کیتی وے کہ کیوں اسلام ساݙے اتے مختلف قسم دیاں پابندیاں لائن۔ لبرل لوگ جیڑھے ہن، او مختلف جواز ݙیندن، مختلف ڳالھیں کریندن۔ کجھ لوگ انہاں دے ڳالھیں دے وچ آ وی ویندن، کجھ لوگ نہیں وی آندے۔ لیکن تھوڑا جیہاں سمجھݨ دی ضرورت ہے، اپݨے دین کوں سمجھݨ دی ضرورت ہے۔ میں تہاکوں ݙو ڳالھیں کریساں۔ ہک ڳالھ ہے میݙے اپݨے وسیب دی۔ بندہ ہے سکول ماسٹر، اے ڳالھ میکوں کہیں ٻئے نہیں سݨوائی، ہوں آپ سݨوائی ہے۔ میں تہاکوں او ڳالھ سݨوینداں۔ او آہدے میں سکول پڑھاوݨ ویندا ہامی، گھر ول آندا ہامی، میݙی ذال سر کوں پٹی ٻدھی ٻیٹھی ہوندی ہئی۔ وے خیر ہے، بس طبیعت ٹھیک کائنی۔ ݙوجھے ݙیہاڑے آیا، ایہو کم، نہ حیا نال روٹی کھاوے، نہ میں نال کھلے، نہ میں نال الاوے، نہ میں کنے پچھے کوئی ڳالھ، نہ میکوں ݙسے کوئی ڳالھ۔ میں دل دل دے وچ پریشان تھیوݨ پئے ڳیا کہ اوتری کتھے بیمار تاں نہیں، کوئی مسئلہ تاں نہیں۔ او آہدے میں ترے چار ݙیہاڑے ایہو حال ݙٹھا، بالآخر ذال کوں آکھیوم، وے نامراد بیمار تاں نہیں ویں، آ تیکوں کہیں ڈاکٹر کنے گھن ڄلاں۔ پہلے تے او ڄلدی نہ ہئی ڈاکٹر کنے، بالآخر میݙے اصرار دے اتے او ڈاکٹر کنے ڄلی ہے۔ ڈاکٹر اونکوں ݙٹھے، چنڳی طرح چیک کیتسی، اے ٻی ڳالھ پچھدا، او ٻی ڳالھ پچھدا، میں کنے پچھسی، میں آکھیسی نہ کھلدی ہے، نہ الیندی ہے، نہ ایندی طبیعت خنکی ہے، نہ حیا نال روٹی پاݨی کھاندی ہے، ایویں بجھی بجھی وسمی وسمی ودی رہندی ہے، پتہ نہیں کیا ہے۔ او آہدے ڈاکٹر میکوں ہتھوں پکڑیے، میکوں کمرے کنے ٻاہر گھن ڳئے، ایویں ٹریوں ودیاں لان دے وچ۔ میکوں پیا آہدے، ماسٹر صاحب، تہاݙی گھر والی کوں کشا کائنی۔ تساں میکوں اے ݙسو، تساں اپݨی گھر والی کوں آؤٹنگ دے اتے کݙاں نیتا ہا لاسٹ ٹائم؟ اوں آکھیسی ٻہوں ݙیہاڑے تھی ڳئن، دراصل میں ہاں سکول ٹیچر، میں سویرے سویرے اٹھی کے سکول ڳیوم، پڑھایوم، بھلا اڄ کل ڈیوٹیاں سخت ہن، ساݙی چیکنگ ہے، بائیو میٹرک حاضری، ایویں میں اپݨے مجبوریاں ݙسیاں۔ بھلا ول آنداں شام کوں گھر، بجائے تھکیڑا لاہݨ دے ایندی پریشانی ݙیکھ کے میں تاں پریشان تھی وینداں۔ اوں آکھیسی میں تہاکوں مشورہ ݙیواں، تساں محکمے کنوں پنج ست ݙینہوار دی چھٹی گھنو، اینکوں آؤٹنگ دے اتے گھن ونڄو، اینکوں آؤٹنگ کرواؤ۔ اے گھر دے یکسانیت ماحول دی جیڑھی ہے نا گھر دی، اوں کنے پریشان ہے، اینکوں ٻیا کجھ کائنی۔ بس اے ٹرسی پھرسی، ماحول چینج تھیسی، اے ٹھیک تھی ویسی۔ او آہدے میں گھر آ ڳیاں، بیوی کوں ݙسایا نمی۔ میں گھر ونڄ کے اڳلے ݙینہہ ایپلیکیشن لیو دی جیڑھی ہے چھٹی دی سبمٹ کر ݙتی ہے۔ میݙی چھٹی ݙو ݙیہاڑے بعد منظور تھی ڳئی ہے، ہک ہفتے دی۔ میں جیڑھے ݙینہوار نکلݨا ہا گھروں، ذال کوں آکھیوم تیاری کر، بھلا تھیویں، ایݙے ذرا ڄلدے پیوں۔ او تیار تھی ڳئی ہے، برقع چا پاتس اپݨا، میݙے موٹر سائیکل دے پچھوں ٻہہ تھئی ہے۔ میں اونکوں چا رکھے۔ ہݨ ویندے کتھاں پیوں؟ ویندے پیوں جیویں امیریں دا او مری ہے، صحت افزا مقام۔ ایہو جیہاں ہک ساݙا ڈیرہ غازی خان کنوں 100، 125 کلومیٹر کوہ سلیمان دے پہاڑی سلسلے چ ہک علاقہ ہے فورٹ منرو۔ او صحت افزا مقام ہے، بھئی اینکوں اتھائیں گھن وینداں، اینکوں ٹرینداں پھرینداں، اینکوں کھویساں پلیساں، ماحول چینج تھیسی، اے ولا ٹھیک تھی ویسی۔ او آہدے گھر کنوں جیڑھے ویلے تھوڑا جیہاں فاصلے تے ڳیوں، میکوں محسوس تھئے کہ ہݨ اتھاں ساݙے سونہیں رونہیں میکوں کوئی کائنی ملݨے۔ میں موٹر سائیکل کوں روکے، ذال کوں آکھیے میݙے لہہ آ۔ او لہہ آئی، اوں کوں برقع میکوں اپݨا ݙے۔ برقع اوں کنوں لہوا گھدم، برقع ݙیندی نہ ہئی، زورے تے لہوایمی، لہا شاپر اچ پا، اڳوں ٹنگ کھڑایمی۔ اونکوں آکھیمی ہݨ ٻہہ شہر دیاں تریمتیں آلی کار، جیویں او پاسے تے ٻہندن، اونویں موٹر سائیکل دے اتے ٻہہ۔ ہݨ او آہدے اساں اپݨی منزل لو سفر کریندے ویندوں۔ ایکچوئل ڳالھ اے کہ جیلے تساں روڈ دے اتے سفر کریندے پیو نا، سخی سرور ٹپ کے گردو کنے تھوڑا جیہاں پہلے یا تقریباً گردو والے مقام دے اتے، جتھاں سٹیل پل بݨی کھڑی ہے ہݨ، ایں جا کنے ٹمپریچر خاصا خوشگوار تھیوݨ شروع تھی ویندے۔ او آہدے ٹھڈی ٹھڈی ہوا لڳی اس، میں ایویں 2، 4 منٹ دے سفر دے بعد پچھدا پیاں، حال ݙے، طبیعت ٹھیک ہے؟ ہاں، شرماندا کائنی؟ اوں آکھیا کائنا، میں ٹھیک ہاں۔ فورٹ منرو پہنچ ڳیوں، اتھاں ہک ہوٹل گھدے سے، بھئی اتھاں ریسٹ کریسوں۔ اوندے بعد میں سوچا کہ اڳلے ݙینہہ سویرے آرام نال اینکوں ٹریساں پھریساں، کھویساں پلیساں۔ ولا جیڑھا ہے او آہدے رات گزری ہے۔ سویرے میں اونکوں آکھیا آ ڄلوں کہ ٹرݨ پھرݨ دیاں جاہیں ہن، تیکوں او وی شے ݙکھاواں، او وی شے ݙکھاواں۔ کہیں ویلے اونکوں آئس کریم کھواواں چا، کہیں ویلے کوئی چیز چا کھواواں، کہیں ویلے کہیں پوائنٹ تے گھن ڳیاں، کہیں ویلے کہیں پوائنٹ تے گھن ڳیاں۔ بنجیں کوں ݙٹھیسی، ٹری اے، پھری اے۔ ولا جیڑھے ویلے ول آیوں تھک کرائیں اپݨے ہوٹل روم وچ، میں پیا پچھداں حال ݙے طبیعت دا، آکھیس طبیعت میݙی ہݨ فٹ ہے۔ ݙیہاڑے آکھیس ترائے گزرین، میݙی ذال آکھے میکوں گھر دی مونجھ آئی کھڑی ہے، ہݨ بس کر، ڈھیر گھم پھر گھدیسے، ڄلوں گھر ڄلوں۔ جیڑھے ویلے آکھیس میکوں ایہا ڳالھ آکھیس، میݙے دماغ وچ آئی ہے کہ جیڑھے ویلے خود آہدی پئی ہے نا ڄلوں، ہݨ ڄلݨا چاہیدا ہے۔ او آہدے میں اوکوں رلا کرائیں گھر گھن آیاں، اور گارنٹی نال آہدا پیاں کہ ہک پورا سال میݙی ذال ایویں چست چلاک ودی رہ ڳئی ہے۔ کوئی مسئلہ نہیں سی تھیا، نہ ہاماں دا تھئے سی، نہ سر کوں پٹی ٻدھی ہسی، بالکل فٹ ودی رہ ڳئی ہے۔ کیا ماحول دی تبدیلی آ ڳئی ہے۔ ہݨ اے ڳالھ سݨ کریں تساں 50% قائل تھئے ٻیٹھے ہوسو کہ اے برقع، اے پردہ، اے تریمتیں کوں گھر دے وچ کھڑا ݙیوݨ، انہیں کوں ٹراوݨ پھراوݨ کنے منع کرݨ، اے چیزاں مطلب بندے کوں خراب کریندن، بیمار کریندن، ایویں نا، ایویں سوچیندے ٻیٹھو۔ چلو ہݨ آ ونڄو ݙوجھی ڳالھ دے پاسے۔ ݙوجھی ڳالھ ہے جیڑھا لاہور دے وچ کل ٹارگٹ کلنگ تھئی ہے، میں اوں گھر دے سربراہ دی ویڈیو ݙیہدا پیا ہمی، او عدالت ڳیا کھڑا ہا، او کیس دے سلسلے دے وچ ٻاہروں اوکوں میڈیا والے مل ڳئن۔ اوندی جیڑھی گفتگو ہئی، میں او ساری کوں ڈسکس نہیں کرݨا۔ میں اوندی گفتگو دے وچوں ہک جملہ پک کیتے، جینکوں میں ڈسکس کریساں۔ او جملہ اے ہا کہ ہمارے گھر میں مائیوں کا فنکشن تھا، ساری بچیاں تیار ہو کے اس فنکشن کے لیے نکلی ہوئی تھی، تو یہ لڑکا ہماری گاڑی کو ٹریس کر رہا تھا، کبھی گاڑی کے دائیں جانب آ جاتا، کبھی بائیں جانب آ جاتا، کبھی آگے، کبھی پیچھے، حتیٰ کہ اس نے ایک دفعہ گاڑی کا وہ شیشہ بھی کھٹکھٹایا جس طرف میری بہو بیٹھی ہوئی تھی۔ ہݨ ایں جملے کوں چاؤ کہ بچیاں سج سنور کے فنکشن کے لیے نکلی تھی۔ اساکوں اتنی جواز ݙتے ڳئن، بے بہا دلائل ݙتے ڳئن کہ اساں انہیں چیزیں کوں ہݨ معیوب سمجھݨ چھوڑ ݙتے۔ پردہ سئیں دل تے دماغ دا ہووے پیا، کون کہیں دا کجھ کر سڳدے؟ اے جیڑھا ہے عام جواز ساکوں ݙتا ویندے۔ اپݨی مٹھ تکڑی ہووے، کوئی کشا کہیں دا نہیں کر سڳدا۔ اے ݙوجھا جواز ساکوں ݙتا ویندے۔ تریجھا عمومی جواز ہے جیڑھا، او اے ہے کہ سئیں بݨݨ سنورݨ دے وچ کیا قباحت ہے سئیں؟ بندہ بݨ سنور سڳدے، کیا مسئلہ ہے؟ ٹھیک ہے، تساں انہیں جوازیں کوں اتھیں رکھو۔ اسلام نے پابندی لائی ہے کہ عورت حتیٰ کہ تلاوت کلام پاک ہی کرے تو اوندی آواز جیڑھی ہے گھر دے ٻاہر نہیں ونڄݨی چاہیدی، کوئی غیر مرد نہ سݨے۔ عورت کوں سجݨ سنورݨ کنے اسلام نے منع نہیں کیتا۔ اوں آکھیے عورت اپݨے شوہر دے واسطے اچھی طرح سج سنور کے ٻہے، شوہر جو امور زندگی ٻاہر کنے نمٹا کے گھر ݙو ولے، عورت اتنی خوبصورت نظر آوݨی چاہیدی کہ اوندی ساری تھکن جیڑھی او لہہ ونڄے۔ آکھیس کینسی آکھیا؟ اے اجازت ساݙی عورت کوں اسلام نے ݙتی ہوئی ہے۔ ہݨ شوہر جو اپݨے کم کار نمٹا کرہیں گھر آندا پئے تاں عورت کوں سج سنور کے ٻہݨ دا، تیار تھی کے ٻہݨ دا حکم ہے۔ ہݨ تساں آٹومیٹکلی ذہن اچ اے ڳالھ آنو کہ اے ملاقات کتھاں تھیوݨی ہے؟ اپݨے گھر دے اندر، اپݨی چار دیواری دے اندر۔ میاں بیوی سجے سنورے ٻیٹھن، او اتھائیں ہک ٻئے کوں ݙیکھسن اپݨے گھر دے چار دیواری دے اندر۔ اے قطعاً اجازت کائنی ݙتی ڳئی کہ بݨ سنور کریں تساں سڑکیں دے اتے گاڑیاں دے وچ ٻہہ کریں گھمو پھرو۔ ݙوجھا جواز اے ہے کہ سئیں اپݨی مٹھ تکڑی ہووے تاں کوئی کہیں دا کجھ نہیں کر سڳدا۔ ہݨ میں جیڑھیاں او لڑکیاں بیچاریاں فوت تھی ڳن، انہیں دا 1% ہی قصور کائنی۔ انہیں وڳڑے رئیس زادے کوں کائنی آکھیا کہ آ توں ساݙے پچھوں لڳ، ساݙے نال بھونڈی کر، ساکوں ݙیکھ یا ساݙے اڳوں پچھوں پھر۔ قطعاً کائنی آکھیا۔ انہیں دی مٹھ تکڑی، او اپݨے خیال اچ ٻیٹھے ہوسن، او اپݨے دھیان اچ ٻیٹھے ہوسن۔ انہیں بے شک اوں بے غیرت ݙو نگاہ ہی بھر کے نہ ݙٹھا ہوسی، لیکن ہک بھکھا کتا ہے نا، بھکھا، اوندے اڳوں جیڑھے ویلے گوشت دا ہک ٹکڑا تساں رکھسو، او اوندے اتے جھپٹسی، اونکوں چاوݨ دی، حاصل کرݨ دی کوشش ضرور کریسی۔ اور ہوندا نتیجہ اے ہا کہ جیڑھے ویلے خوبصورت گوشت دا ہک ٹکڑا اونکوں نظر آئے اور اونکوں جنسی بکھ ہئی، جنسی ہوس ہئی، او انہیں دی طرف لپکے۔ اوں ہر لحاظ اور ہر احترام کوں روند کرائیں، پس پشت سٹ کرائیں، سر راہ سڑکیں دے اتے اپݨے پاڳل پن دے وچ آ کرائیں، اوں اپݨی ایں بکھ دی شدت دے باعث ہر قسم دی مروت کوں، ہر قسم دے لحاظ کوں، ہر قسم دے رولز اینڈ ریگولیشن کوں وائلیٹ کر کے سر راہ، برسر عام ایں چیز کوں حاصل کرݨ دی کوشش کیتی ہے۔ اور جیڑھے ویلے او ایندے حصول دے وچ ناکام نظردا پیا، او غصے کنے پاگل تھئے۔ ہوں ویلے اوں درندے دے دماغ دے وچ اے ڳالھ جاڳی ہے کہ اے گوشت، اے چیز میں حاصل کیوں نمی کر سڳیا، اینکوں میں حاصل نمی کر سڳیا، تے بس کیوں نمی کر سڳیا؟ انہاں لمحات دے وچ اوندے دماغ وچ آئے کہ میں حاصل نمی کر سڳیا، تے انہیں کوں زندہ رہݨ دا ولا حق کائنی۔ او آکھ کے ٹریا ہا کہ میں ݙیکھاں ہݨ توں گاڑی ڈیفنس وچ کیویں چلیندی اور گاڑی ہٹ کیویں کریندی، اے میں تیکوں ݙسینداں۔ میں اے سمجھینداں کہ غالباً اے چیزاں تھیندیاں وی ہیں واسطے ہن کہ تساں اساں تھوڑا جیہاں غور کروں، تساں اساں تھوڑا جیہاں سوچوں۔ یا تے اساں رہندے پئوں ہک ایسی سوسائٹی دے وچ جتھاں اسلام پوری طرح نافذ ہووے، اتھاں کہیں دی دھی بھیݨ ݙو اٹھݨ آلی بری نظر کوں روکݨ آلے بندے ہوون پئے۔ اگر افراتفری، بے یقینی آلا ماحول، ہر طرف بھیڑیے چھٹے ودے ہوون، تے پچھے کتے، ناہر، ٻلے جیڑھے ویلے ودے ہوون، اتھاں پچھے کھلا گوشت گھن کریں ٹرݨ ڳودا، اوندے نتیجے ایہے آندن ولا۔ ہݨ کم از کم میں تے اسلام دے طرفوں نافذ کیتی ڳئی ہر حد دا قائل ہاں اور ذہنی طور تے تسلیم کرینداں کہ میں غلط تھی سڳداں، لوکیں دے جواز غلط تھی سڳدن، اسلام غلط نہیں تھی سڳدا۔ اسلام جیڑھی ساݙے اتے حد لائی ہے، اوندے وچ کوئی نہ کوئی حکمت ضرور ہے۔ جیڑھے ویلے اساں اوں حکمت کوں اپݨے بے ڈھنگے فضول جوازیں دے وچ لپیٹ کریں تے خوشنما بݨاوݨ دی یا اتھوں پتلی ڳلیوں نکلݨ دی کوشش کریسوں، پچھے ایہو جہیں ݙکھ اور صدمات ساکوں اوسن۔ اساں ولا ہی ہناں ݙکھ اور صدمات کوں ݙیکھ کرائیں، سوچ کرائیں، کجھ سکھ ڳیوسے تے ٹھیک ہے، نہ تے ایویں ڳلیاں تے سڑکیں تے مردے رہ ویسوں اور کوئی ساکوں شاید پچھݨ آلا ہی کائنا ہوسی۔ ویڈیو دے متعلق اپݨی رائے دا اظہار کمنٹ ضرور کریسو۔ ولا پسند آئی اے ویڈیو، ایکوں لائک چا کرو، جے ذرا زیادہ پسند آئی اے، ایکوں شیئر چا کرو اڳوں تیں، تاکہ زیادہ لوگیں تک پہنچ ونڄے۔ ایہو جہاں ویڈیوز ݙیکھݨ چاہندو، چینل ساݙے وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا ہک ٻئی وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔